کرݨا عبادت ہے۔ اور میرے کنے کسی توں طنز نہیں، اساں اہل سنت جماعت کہیں کوں ٹارگٹ بݨیندے، اساں اپݨے ذوق دی خاطر جو کجھ الیندے ہیں، حضور، حضور دے غلام اور حضور دے آل دی شان دے وچ، تے پرلے سݨݨ والی دی کیفیت اپݨے تک ہے، جے تک سمجھے پیا نا۔ اساں مل کر عبادت کریندے ہیں، تیرے اور میرے رسول نے فرمایا، من کنت مولاه فهذا علي مولاه، جیندے اساں مولا مددگار ہے وسی ہے، علی اوندا مولا مددگار ہے وسی ہے۔ تیرے اور میرے رسول نے فرمایا، أنا مدينة العلم وعلي بابها، اساں جیڑھے علم دا شہر ہے، علی اوندا دروازہ ہے۔ تیرے اور میرے رسول نے فرمایا، القرآن مع علي، علي مع القرآن، جیݙے علی ہے قرآن اوݙاہیں ہے، جیݙے قرآن ہے علی اوݙاہیں ہے۔ میں ول کیوں نہ آکھاں جو پیراں دا ہے پیر علی، تے شیر خدا ہے علی، پیراں دا ہے پیر علی، تے شیر خدا ہے علی، حسنین دا باپ علی، نبی دا بھرا ہے علی، او پیراں دا ہے پیر علی۔ عقل ہووے، شعور ہووے، نہ بندہ سیداں توں دور ہووے۔ علی دے ملݨ دی ہکا شرط ہے جو پیو دا پتہ ضرور ہووے۔ پیراں دا ہے پیر علی، حاجیاں دا حاج وی علی۔ بہت بڑا بڑا شعر پڑھݨ لڳا، بہت بڑا بڑا شعر۔ ہاں، علماء انشاءاللہ ضرور داد ݙیسن۔ حاجیاں دا حاج وی علی، نمازیاں دا ناز علی، صحابہ دا ہے مولا علی، تے کعبے دی آواز علی۔ صحابہ دا ہے مولا علی، تے کعبے دی آواز علی۔ توں پنج واری جھکدیں جدوں، توں سارے جھکدے آکھو جو سبحان اللہ۔ توں پنج واری جھکدیں جدوں، او ڄمݨ دی جا ہے علی۔ توں پنج واری جھکدیں جدوں، حاجیاں دا حاج وی علی، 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 حاجیاں دا حاج وی علی، نمازیاں دا ناز علی، اچا آکھ جو مومناں دا مولا علی، تے کعبے دی آواز علی۔ توں پنج واری جھکدیں جدوں، او ڄمݨ دی جا ہے علی، توں پنج واری جھکدیں جدوں۔ حاجی ریاض احمد خان صاحب، ماشاءاللہ، صوفی ریاض احمد خان صاحب، تاوری بلوچ، ماشاءاللہ، گاݙی تے آئے ہن، بڑے اہل ذوق بندے نے، شعر تہاݙی نذر ہے خاص طور تے۔ اور اپݨے عقیدت دی مرشد ترجمانی کریندے ہوئے لکھے، فرمان رسول دی ترجمانی وی کیتی، ہݨ توجہ نال سماعت فرمیسو۔ مومناں منافقاں دی جے او کرݨی پچھاݨ ہووے، پچھاݨ، مومناں منافقاں دی جے او کرݨی پچھاݨ ہووے، نعرہ حیدری چا لوائے وچ جتھاں گھمسان ہووے۔ نعرہ حیدری چا لوائے وچ جتھاں گھمسان ہووے۔ نبی دا فرمان ایہو تے حق دی صدا ہے علی۔ علماء دی موجودگی دے جا تے قدم تے ہتھ رکھدے، قلعہ خیبر دی جنگ دے ویلے جس ویلے سرکار نے آپ کوں بلایا تے آپ مختلف روایتاں کوں آہدن چشم مشروب ہوئی، آپ خیام دے تشریف فرما، کوئی آہدن کہیں جگہ تے، اللہ عزت دا، انشاءاللہ خیر ہو۔ خیر، آپ جس ویلے تشریف فرما، آپ نے اپݨی دستار مبارک لاہ کے ساتھ رکھی۔ بیٹھے ہو؟ ہتھ آپ نے بنایا۔ دعا آپ نے فرمائی۔ تلوار الا ذوالفقار جیڑھی اللہ دی طرفوں عطا تھی، آپ نے ہتھ ݙتی۔ اور لواء الحمد دا جھنڈا وی ہتھ اچ آ ونڄے۔ آپ نے جس ویلے ٹوریا نا اوݙے ایں پاسے، مدینہ والے پاسے، تے آپ نے پچھے، صحابہ کون ویندے پئے؟ میری ڳالھ توجہ ݙیو، صحابہ کون ویندے پئے؟ عرض گزاری، یا رسول اللہ، ساݙے اکھیں ݙیہدے پئے، علی ابن ابی طالب اسد اللہ فی الغالب لا سیف الا ذوالفقار۔ حضور دا غلام علی ویندا پیا، آپ نے فرمایا، سچ آہدے پئے، اگر کوئی میری اکھ نال ݙیکھے تاں کل کفر دے سامݨے کل ایمان پیا ویندے۔ ہݨ توجہ نال ہتھ بلند کر کے آکھ، سبحان اللہ۔ مومناں منافقاں دی جے او کرݨی پچھاݨ ہووے، نعرہ حیدری چا لوے وچ جتھاں گھمسان ہووے، نبی دا فرمان ایہو تے حق دی صدا ہے علی، نبی دا فرمان ایہو۔ اچھا، شعر بہت سوہݨا، خوبصورت، توجہ ݙیوݨی ہے۔ اے بکھے وی راجا ڄاݨدے۔ یہ بہت بڑی ایک عبارت ہے۔ سائل سوال کریندے پئے، سرکار گزردے پئے، حضرت کمبر سی، آپ دے غلام، آپ وی نال ہن، تے سوہݨا روٹی دا سوال۔ آپ نے فرمایا، کمبر کیا آہدے؟ او سوہݨا روٹی منگدے۔ فرمایا، روٹی ݙے جلدی کر۔ سوہݨا روٹی صندوق ݙے۔ آپ نے فرمایا، صندوق ݙے۔ سوہݨا صندوق اٹھ ݙے۔ فرمایا، اٹھ ݙے۔ سائیں اٹھ قطار چ، آپ نے فرمایا، قطار ݙے۔ سائیں قطار مہار ݙے نا۔ فرمایا، مہار ݙے نا۔ مہار ݙے کرے جس ویلے ہݨ او مہار وی منگ گھدی، ول مہار آپ دے ہتھ مل ڳئی، قطار وی مل ڳئی ہے، روٹی وی مل ڳئی ہے۔ حضرت کمبر نے کن چ کرک کریا جو کوئی اکھیں دی مہار ہی منگ گھن۔ نابینا۔ آپ نے دست شفقت پھیریا، دعا کیتی، ول دیداں دی بہار ہی مل ڳئی ہے۔ ہݨ شعر سماعت فرما، اگر سمجھ آوے تو ول باذوق تھی کے آکھیں سبحان اللہ۔ اے بکھے وی راجا ڄاݨدے، تے ٻچڑے دی ماں ڄاݨدے۔ اے بکھے وی راجا ڄاݨدے، تے ٻچڑے دی ماں ڄاݨدے، اے مردے جیوا ڄاݨدے، تے جنتاں دے راہ ڄاݨدے۔ اے مردے جیوا ڄاݨدے، تے جنتاں دے راہ ڄاݨدے۔ وے جنت جے لوڑ ہوئی، آ بݨ جا گدا اے علی۔ جنت جے لوڑ ہوئی، آ بݨ جا گدا اے علی۔ آیا ہے حدیث اندر، او لقب اسد اللہ جیہڑا، اوندا کیوں نہ ذکر کروں، ہے جیہڑا وجہ اللہ جیہڑا۔ آکھو جو سبحان اللہ۔ اوندا کیوں نہ ذکر کروں، ہے جیہڑا وجہ اللہ جیہڑا، ہر دم موج اساں کرݨی ثنا اے علی، ہر دم موج۔ آپ دے فرمان دی تعمیل بھی ہو ڳئی، تساں ہی ذوق وچ آ ڳئے ہو۔ میرے خیال تے آخر تے ہݨ سائیں